بنجاہی سرکار ءَ مکران ہائی وے ءَ ہوار پنچ سرکاری ملکیت رہن کتگ ءُ سکوک بانڈ ءِ شنگ ءِ فیصلہ کتگ۔ بنشون ءِ ردا جی ٹی روڈ ءِ قانونی اڑاند ءَ ابید بہر، اسلام آباد express high way, sports complex, Karachi port trust, asset and waste ward ءَ رہن کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ گوستگیں بدترین معاشی پالیسی ءِ ردیں کارکردگی ءِ سبب ءَ مزنیں معاشی چیلنجانی دیمپان ایں، بلے ایشی ءَ ابید ما وتی ذمہ واریاں جوانیں وڑے ءَ پیلو کنیں۔ اگاں ملک ءِ معیشت بہتری ءِ واستہ گیش مشکلیں فیصلہ کنگ کپت، فیصلہ کنیں۔ مستریں گپ ہمیش انت کہ تیوگیں دنیا ءِ تیل ءِ نیاد آزمان ءِ سر انت، بلے گوستگیں سرکار ءِ روگ ءَ پیسر کم کتگ ءُ مئے سرکار ءِ واستہ جنجال ودی کتگ۔ گوستگیں سرکار ءِ اے فیصلہ 100 درسد بدنیتی ءَ گوں ہمگرنچ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ نیب ترمیم سپریم کورٹ ءَ چیلنج کنگ ءِ جار جتگ ءُ گوشتگ کہ سرکار ءَ نیب قانون ءَ ترمیم کنگ بوتگ۔ 26 سال پیسر کرپشن ءِ ہلاف ءَ تحریک بندات کنگ بوتگ، وہدے انصاف نہ بیت، کرپشن ءِ نادراہی گندگ بیت۔ اگاں ملک دیمروئی دئیگی، گڑا قانون ءِ حاکمی بوہگ المی انت۔ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ تیل ءِ نہادانی گران بوہگ ءِ مستریں سبب میان استمانی منڈی ءَ گوں لنک انت۔ I am F ءِ شرط انت کہ تیل ءِ سرا سبسڈی دئیگ بند کنگ بہ بیت۔ میان استمانی مالیاتی ادارہانی شرط انت کہ سبسڈی دئیگ ءِ واستہ زر نیست، وام ءِ زر ءَ سبسڈی دئیگ کسے جسٹیفائی کنگ نہ بیت۔ میان استمانی منڈی ءَ تیل ءِ نیاد گیشی آہان انت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون سینیٹر فیصل جاوید خان ءَ گوشتگ کہ فوج ءَ عمران خان ءِ سرکار ءَ اینٹی منی لانڈرنگ بل ءِ سرا کار کتگ، ملک ءَ ایف اے ٹی ایف ءِ درآہگ ءِ کریڈٹ عمران خان ءُ ادارہاں رو۔ مشرف ءَ اے گپ منتگ کہ آئی ءِ مستریں ردی ہمے بوتگ کہ من ایشاں این آر او داتگ، ایشاں قانون بدل کتگ ءُ وتی کیسز ہلاس کتگ انت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءِ سروکی ءَ گل ءِ ربالکارانی دیوان بوتگ۔ نیب ءِ قانون ءِ ترمیم کنگ ءِ چار ءُ ٹپاس کنگ بوتگ۔ عمران خان ءَ گوشتگ کہ این آر او ءَ اے ملک ءِ سیاسی، معاشی ءُ اخلاقی درچ ءَ باز تاوان داتگ۔ نیب ءِ ہلاف ءَ ما بے توار نہ بئیں، ہمک آئینی ءُ قانونی فورم ءَ رجوع کنیں۔ ما پیسرا زانتگ کہ اقتدار ءَ وتی رکینگ ءِ واستہ اتکگ آں ءُ اے ریفارمز ءِ نام ءَ وتی کیساں بند کنگ لوٹاں۔ قومی اسمبلی سیکرٹریٹ ءَ صدر مملکت ءِ نیمگ ءَ ابید دستخط واتر کتگیں الیکشن نیب ءِ ترمیمی بل قومی اسمبلی ءِ اسپیکر راجہ پرویز اشرف ءَ دیم داتگ انت۔ آئین ءِ آرٹیکل 75 ءِ شق نمبر 2 ءِ درچ ءَ دوئیں بلانی بابت ءَ صدارتی فائل ءِ ہمراہی ءَ بلاں قومی دروشم دئیگ ءِ سمری ہم قومی اسمبلی ءَ دیم دئیگ بوتگ۔ کمشنر مکران شبیر احمد مینگل ءِ سروکی ءَ ڈویژنل چار ءُ ٹپاس کمیٹی ءِ دیوان۔ دیوان ءَ گوادر ءَ ساپیں ورگی آپ ءِ پجارینگ ءُ آپ ءِ بہر ءُ بانگ ءِ نظام ءَ درست کنگ، گوادر پاک چین دوستی اسپتال ءِ فنکشنل کنائینگ، پسنی اسپتال ءِ فعال کنگ ءُ یونیورسٹی آف تربت ءُ یونیورسٹی آف گوادر ءِ جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءِ ایجنڈا ءِ سرا گپ ءُ تران بوتگ۔ دیوان ءَ فیصلہ کنگ بوتگ کہ پاکستان ایران بارڈر ٹریڈ ءِ بابت ءَ مہلوک ءَ ریلیف دئیگ بیت۔ کوہلو شہر ءُ آئی ءِ کش ءُ گور ءَ گوستگیں بازیں روچ ءَ برجاہیں ہور ءُ ہارانی سبب ءَ مزنیں کساس ءَ تاوان بوتگ۔ دگ آپ ءَ برتگ ءُ چریشی سبب ءَ کوہلو ءِ گوں دگہ دمگ ءَ زمینی رابطہ سستگ۔ ہار ءِ سبب ءَ جہل ءِ دمگ آپ ءَ گپتگ ءُ ہور ءُ ترونگل ءِ سبب ءَ کشار ءَ ہم تاوان رستگ۔ بارکھان ءَ ہم طوفانی ہورانی ہمراہی ءَ مزنیں کساسے ترونگل ہم رتکگ۔ ہور ءُ ہارانی سبب ءَ کور ءَ ہار کتگ ءُ بازیں ڈیم اوور فلو بوتگ انت۔ بارکھان ءِ دمگ بگاؤ، تکرارا ءُ کوڈی مور ءَ ترونگل رچگ ءِ سبب ءَ مزنیں کساسے تباہی بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ کابینہ ءِ دیوانے بوتگ۔ دیوان ءَ ایف اے ٹی ایف ءِ معاملہ ءُ ملک ءِ سیاسی ءُ معاشی جاورانی سرا گپ ءُ تران بوتگ۔ مزن وزیر ءَ جی ایس پی پلس اسٹیٹس ءِ سرا بریفنگ دیگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ چہ انڈونیشیا ءَ وردنی تیل لوٹائینگ ءِ سرا سیالداریں وزیر اور ٹیم مراد بات داتگ ءُ گوشتگ کہ وردنی تیل ءِ کمی ءِ سبب ءَ بحران ودی بوتگ۔ مزن وزیر ءَ ٹیکس ءُ تیل ءِ نیاد ءِ گیشی ءِ سرا ہزانگ ءِ مفتاح اسماعیل ءَ گوں گوشتگ کہ منی دفاع ءَ نہ کناں تو مارا دلجم کت نہ کتگ۔ الیکشن کمیشن آف پاکستان ءَ پی ٹی I ممنوعہ فنڈنگ کیس ءِ فیصلہ محفوظ کتگ۔ پی ٹی I ممنوعہ کیس چیف الیکشن کمشنر سکندر سلطان راجہ ءِ سروکی ءَ سہ باسکی بینچ ءَ گوش داشتگ۔ الیکشن کمیشن ءِ درخواست گزار ءَ اکبر ایس بابر ءِ فنانشل سیکرٹری ارسلان وردک دلائل داتگ۔ ارسلان وردک ءَ الیکشن کمیشن ءَ گوں گوشتگ کہ پی ٹی I ءِ فنڈز ءِ آڈٹ ءِ اصول ءُ معیار ڈالچار کتگ۔ ڈونرز تھرڈ پارٹی نہ آں، پی ٹی I ءِ سروکانی وتی جوڑ کتگیں کمپنی آں۔ اکبر ایس بابر ءَ گوشتگ کہ 20,000 آسٹریلین ڈالر ءُ 27,000 یورو ءَ ہوار مزنیں کساسے زر پی ٹی I account ءَ اتکگ ءُ اے کیس ءِ مول ءُ مراد سیاسی گلانی واستہ مثال جوڑ کنگی۔ کیس ءِ بابت ءَ دباؤ ءُ بندش ءِ دیمپانی، پیسریگیں سرکار ءَ ملکی معیشت تباہ کتگ۔ عمران خان ءَ وتارا چہ احتساب ءَ برزتر سرپد بیت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فرخ حبیب ءَ گوشتگ کہ درستیں ریکارڈ داتگ ءُ نوں الیکشن کمیشن ءَ فیصلہ کنگی ایں۔ مارا دلگرانی است ایں، انچیں فیصلہ بہ بی کہ فیصلہ میرٹ ءِ درچ ءَ بہ بی۔ اسلام آباد ہائی کورٹ ءِ فیصلہ ءِ سرا عمل کنگ بہ بی۔ کراچی ءِ جتائیں دمگاں 4 ءَ بگر داں 14 کلاک ءِ لوڈ شیڈنگ برجاہ ایں۔ لین ءِ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک تکانسر ایں۔ شپ ءِ ساعت 9 ءَ مزنیں نہادی ءِ دکانیں بند کنگ ءَ ابید لین ءِ لوڈ شیڈنگ کم نہ بوتگ۔ دومی نیمگ ءَ کے الیکٹرک ءِ ربالکار ءِ گوشگ ایں کہ شہر ءَ بیجاری لوڈ شیڈنگ کنگ بوگ ءَ نہ ایں۔ گرمی ءِ زور گیش بوگ ءِ سبب ءَ لین ءِ لوڈ گیش بوتگ۔ 400 میگاواٹ کمی ءِ سبب ءَ لوڈ شیڈنگ کنگ بوگ ءَ ایں۔ عامر لیاقت حسین ءِ پوسٹ مارٹم ءِ واستہ میڈیکل بورڈ جوڑ کنگ بوتگ۔ 23 جون سہب ءِ ساعت 9 ءَ عامر لیاقت ءِ قبر کشائی کنگ بیت۔ عامر لیاقت حسین ءِ پوسٹ مارٹم ءِ واستہ پولیس ءِ سرجن ڈاکٹر سمیہ ءِ سروکی ءَ شش باسکی میڈیکل بورڈ جوڑ کنگ ءُ نوٹیفکیشن شنگ کتگ۔ پیسریگیں مزن وزیر ءُ پیپلز پارٹی ءِ چیئرپرسن بے نظیر بھٹو ءِ 70می ودی بوہگ ءِ روچ مروچی دارگ بوتگ۔ بے نظیر بھٹو دنیا ءِ اسلام ءِ اولی زالبولیں مزن وزیر بوہگ ءِ شرف حاصل ایں۔ بے نظیر بھٹو پیسریگیں مزن وزیر ذوالفقار علی بھٹو ءِ لوگ ءَ 21 جون 1953 ءَ ودی بوتگ۔ پیسریگیں مزن وزیر ءُ نون لیگ ءِ راہشون شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ داں نیب است ایں ملک دیمروئی نہ کا۔ ملک ءِ صدر وہدے پارٹی ءِ کارندہ جوڑ بی گڑا نظام تباہ بی۔ صدر ءَ پی ٹی I ءِ دور ءَ کدی نیب ءِ چیئرمین لوٹائینتگ، جست ءُ پرس کتگ۔ ملک ءَ گوستگیں 4 سال ءَ پی ٹی I سرکار بوتگ، پی ٹی I ءَ نیب ءِ چیئرمین جوڑ کتگیں دروگیں کیسانی بابت ءَ جست کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون بابر اعوان ءَ گوشتگ کہ درملکی پندل ءِ آسر ءَ این آر او 2 بوتگ، ایشاں رستگ۔ عمران خان ءَ وتی دور ءَ این آر او دئیگ ءَ مکن کتگ، 1200 ارب کلدار ءِ مقدمہ یک یک ءَ ہلاس کنگ با۔ عمران خان ءَ پد پیداک انت، ترس ءُ بیم ءِ آماچ مہ بئے، گچین کاری ءِ نیمگ ءَ بروئے۔ انٹر بینک ءَ ڈالر ءِ نہاد ءَ 2 کلدار ءُ 4 پیسے گیشی ءَ پد امریکی ڈالر 212 کلدار ءَ برز تریں سطح ءَ سر۔ ڈالر ءِ نہاد ءَ یکشل ءَ گیشی بوان ایں، استیں سرکار ءَ گوں I am F ءِ ڈیل ءِ فائنل نہ بوگ ءِ سبب ءَ ڈالر ءِ نہاد گرودار بوگ ءَ نہ انت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ مئے ہلاف ءَ دروگیں کیس جوڑ کنگ بوتگ، وتی بے گناہی ءِ ثابت کنگ این آر او نہ انت، مئے حق ایں۔ نیب ءِ قانون ءِ 85 درسد ترمیم ہماہاں کہ گوستگیں سرکار ءَ منظور کتگ ءُ بار ثبوت بہتام جنوک ءِ سرا بہ بی۔ نیب ترمیم ایشی ءِ گنجائش موجود ایں، ضمانت ہم گنجائش است۔ کراچی یونیورسٹی روڈ ءَ واٹر ٹینکر ءَ پولیس موبائل ڈیک داتگ، چریشی ءِ سبب ءَ یک پولیس کارندہ بیران ءُ دو ٹپی بوتگ ءُ بیران بوتگیں پولیس کارندہ ءِ پجار اسامہ ءِ نام ءَ بوتگ۔ پیٹرول پولیس ءِ ٹینکر ءِ ڈرائیور دزگیر کتگ ءُ ٹینکر ءُ پولیس موبائل تھانہ ءَ برتگ۔ ماحولیاتی بدلی ءِ بنجاہی وزیر شیری رحمان ءَ گوشتگ کہ بشی ہورانی سبب ءَ کراچی، لاہور ءُ اسلام آباد ءَ ہوار مزنیں شہر ءَ ہار ءِ ہترہ اِنت۔ بشی ہورانی تباہی ءَ چہ رکگ ءِ ہاترا صوبائی محکمہ حکمت عملی جوڑ بہ کناں۔ پاکستان ءَ داں اگست ءَ بشی ہورانی رد برجاہ بیت۔